استنى دقيقة. الله سمحي لي، ماشي بالعاني، كنت لاعب بالون مع ولاد حومه صغار، voilà واش صرا، سمحي لي بصح. تلعب بالون، ما شفتش بلي هاد الطريق يجوزو منها les voitures؟ من بعد روحك وحدك. ايه بصح دقيقة بركة. على حساب الشوفة rétroviseur بيض، يقول لي له من حاجة. سمحي لي غير. تسخر بيا؟ لا حاشا، ماشي تمسخر بك، ماشي شغل. شنو هاد السهر؟ اسمعي نكوريجيك، هذا ماشي زهر، هذا اسمه مكتوب. واش راك تقول؟ انا حابب بلي الهضرة اللي كتقول عليها الزهر هو اساس مكتوب، والبالون جات في خلاص كسرتي ال rétro، دوكا جات تكسر لي راسي بحكايتك. ايوا دوكا زيدي زيدي عيطي ديري بيا، واش كتمسخري بيا؟ شحال يسوى هذا rétroviseur؟ شحال يسوى؟ دوك نعطيك دراهم. ماشي وروحي. problème تاع دراهم. وشنو؟ دوكا لازم نرجع للدار، كيفاش حنسوق؟ دوك نصيبو لها حل. شوفي عندي واحد ولد حومه mécanicien اسمه يوسف، دوك نديرو الطوموبيل ليه ليه، ال rétroviseur تاعك يولي هكذا شو ما طرية ويطير من المقله السيد. صح، عطيني مفتاح. تمسخر بيا؟ ماشي تمسخر بك، انا كسرت لك ال rétroviseur ولا نسقمو؟ bon صح، على بالي بلي ما تعرفينيش وجيتك جديد وكذا منا، بصح ديري شوية ثقة. اسمعي، قلت لك نسقمها لك، نسقمها لك، c'est bon. جبت تضحكي. فكرتني بواحد الطفل. اه d'accord، الطفل تحبيه؟ شنو؟ واش حبيت نقول لك، بغيت نقول لك باللي شوفي، عطيني المفتاح، غدوه ان شاء الله في هذا الوقت في هذه البلاصة هذه الحومه، ما عندي وين نروح، طوموبيلتك لهنا. واش تنوب عليا؟ شنو نكذب عليك؟ شنو نكذب عليك؟ شوفي انت شنو. puisque انا وانت نؤمنو بالمكتوب. على بالي بلي هاد المكتوب هو الحاجة على طوموبيل. غدوه ان شاء الله روحي تريكوبيريها. أسأل نوصلك عند كان طاكسي اللي كان نوصلك بالدار. ها. ايوا نسكني؟ انا دوك نقول له يسكن. ما حبيتي. أسن هاي. عرفت خير. ما تقلقيش على كروستك. راتيتي.